السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الشريط الأخير من سلسلة الأشرطة التي خصصتها لبرنامج إكسيل 2016، سوف أتناول خاصية للطابلو كروازي ديناميك. قلت أن هذا هو الشريط الأخير في هذه السلسلة، وكان بودي أن أضيف خاصية أخرى من خصائص ديال إكسيل، وهي التي تتعلق بالماكرو، لكن لضيق الوقت لم أتمكن من تسجيل أشرطة فيما يخص هذه الخاصية. ثم أيضا هذه الخاصية ديال طابلو كروازي ديناميك كان من الممكن أن أنجز ثلاث أو أربعة أشرطة على الأقل، لكون هذه الخاصية مهمة جدا. سأكتفي فقط، وهذا سببه فقط هو ضيق الوقت، إذا سأكتفي ببعض الأمثلة. يعني لدي مثال سأتطرق إليه بعد قليل، والهدف ديالي هو فقط يعني تطبيق أو استعمال هذا المفهوم في بعض الحالات. إذن هنا عن طابلو كروازي ديناميك اون انغلي بيفوت تيبل اون ابريجي تي سي دي est une fonctionnalité de certains tableurs qui permet de gérer une synthèse d'une table de données brute. Donc, tu as une table de données brute, mais tu as une synthèse, tu as une synthèse, tableau croisé dynamique. Le tableau croisé dynamique permet de regrouper des données selon une ou plusieurs de ses propres catégories, colonnes ou champs, et faire les opérations nécessaires entre les montants correspondants, c'est-à-dire la somme, les sommes, les moyens, les comptages, etc. Le tableau croisé dynamique peut donc créer des mises en forme de tableau en répartissant les différents champs voulus en abscisse et ou en ordonnée. Le tableau croisé dynamique est un des outils d'analyse les plus puissants d'Excel. Il faut bien l'Excel, un d'autres outils d'analyse. Par exemple, les graphiques, c'est un outil d'analyse, bien sûr. Et aussi, par exemple, la consolidation de données ou d'autres outils d'Excel. Ou le TCD, c'est un des plus importants outils de l'Excel. Donc, un TCD, donc un tableau ou les tableaux croisés dynamiques, ça sert à quoi? Ça sert à faire des analyses. Donc, tu as la table brute, de données brutes, et puis en faisant l'analyse, on fait sortir donc un certain ensemble de tableaux croisés dynamiques. Alors donc le TCD est en fait un rapport qui sert à croiser les données d'une liste, c'est-à-dire base de données. Le terme liste, ou lequel c'est appelé l'Excel, on a des listes, mais on peut organiser ces listes parce qu'il y a une base de données. وغادي نهضر على شنو هما الشروط باش تكون عندي اون باز دو دوني، وربما سبق لي انني شرحت هذا بشيء من التفصيل في بعض الاشرطه السابقه. لو تي سي دي دونك ايت ان اوتي دو بور رياليزي بور باردون بور اناليزي لي باز دو دوني سي تادير لي ليست اي ديناميك. دونك لو دوزيام كريتير هنا لو برومي كريتير سي كروازي ديناميك. Donc, il est dynamique car toute modification de la source entraîne la mise à jour du rapport lorsque l'actualisation est détectée. Ou là, est déclenchée, pardon. Alors, par défaut, l'actualisation ne se passe pas toujours. Ce qui fait, lorsqu'on réalise un TCD,
من بعد ممكن مثلا في لا باز نزيدو ليها دي دوني ولا نقصو منها لي دوني، ولكن لو تي سي دي اللي عندنا ما كيكونش ميزاجور، ما تكونش عنده اون ميزاجور اوتوماتيك. وقتاش كنديروا لا ميزاجور كاينين دي بوطون اللي غادي نشوفو كي بيرميت دونك لا ميزاجور دو سي تي سي دي. Le TCD permet de grouper, combiner et comparer rapidement un grand nombre d'informations. C'est-à-dire quoi dire les TCD. Donc, on groupe des données, on combine des données et on compare rapidement des données. On a des milliers de lignes et des milliers de colonnes. Avec trois clics, on peut donc créer des tableaux très important de faire le majel. Chaque entête de colonne dans la base de données devient un champ du tableau croisé dynamique. Chaque ligne suivante correspond à un enregistrement. Ça, c'est clair. La présentation du tableau de synthèse, c'est-à-dire le tableau de croisé dynamique, est définie par les options de filtre et de regroupement. Donc, on a هاد لا سانتيز باش كتدار او هاد لي طابلو كروازو ديناميك باش كيتدارو، يعني لي مويان اللي كيستعمل ليكسيل هما لي زوبسيون دو فيلتراج دو ريغروبمون دو بوزيسيون دو شون انسي كو بار لي فون لي فورمول ابليكي ان سيرتان انسومبل دو فورمول ابليكي. دونك لو تي سي دي بيرمي ديفيكتويي دي كالكول بري ديفيني بحال سام نومبر moyen, produit, chiffre, max, min, écart type P, variance, variance P. Un de ce sont des outils qui sont les statisticiens, c'est-à-dire ceux qui travaillent en statistique. Donc, nous pouvons pivoter, d'où le nom pivot table en anglais, tables en anglais. Donc, nous pouvons pivoter les titres des lignes et des colonnes afin d'obtenir différentes vues de ce résultat. On va voir ça sur des exemples. Enfin, le tableau croisé dynamique, je souligne une deuxième fois, évolue en fonction des données sources. C'est-à-dire lorsqu'on augmente des données dans la base de données ou dans la liste, la base de données, ou même dans un tableau croisé dynamique. Donc le tableau croisé dynamique doit évoluer. وقتاش كتدار هاد ليفولوسيون وقتاش في الوقت فاش كنديروا لاكتواليزاسيون lorsqu'on déclenche l'actualisation des données. Donc une modification de la source entraîne une mise à jour des tableaux croisés dynamiques qui utilisent ces données. Remarque. هنا غادي نهضر على لي باز دو دوني، يعني ليست باز دو دوني. الوغ نو دوفون بروندر اون كونتر سيغتان كونترانت كي سابليك ا نو دوني كي اليمونت نوتر طابلو كروازو ديناميك. عندنا تروا كريتير، با دو لين فيد اونتر لي زونغوجيسترومون اي با دو كولون فيد. دوزيام كريتير، il faut avoir un en tête pour chaque colonne. Il ne faut pas mélanger les types de données au sein d'une même colonne, comme c'est le cas pour un champ d'une base de données. Une colonne qui contient des dates ne doit contenir que des dates. Une colonne qui contient du texte ne doit contenir que du texte. Une colonne qui contient des nombres ne doit contenir que des nombres. Hadou huma les critères ديال les bases de données. دونك ملي تكون عندنا اون ليست باش تولي اون باز دو دوني، ها لي كريتير، با دو لين فيد اونتر لي زونغوجيسترومون اي با دو كولون فيد، هذا وحدة. il faut avoir un en tête pour chaque colonne. دونك لي كولون كي كونستيتي نوتر ليست خص يكون عندها دي زون تيت، سيتادير على اسماء كل كولون كيكون عندها واحد الاسم سبيسيفيك، ما يكونوش عندنا دو كولون اللي عندهم لو ميم نون، لان لي كولون هنايا سا ريبريزونت كوا، سا ريبريزونت لي شون دو لا باز دو دوني. دونك با دو كولون فيد، با
Pas de ligne vide, les colonnes doivent avoir un en-tête, pardon, pour chacune d'elles. C'est-à-dire, les en-têtes sont mes colonnes mhtalfin. Mais quand on a le même nom pour deux colonnes différentes. Thomas, il ne faut pas mélanger, c'est très important, c'est très important, il ne faut pas mélanger les types de données au sein d'une même colonne. Le long de la colonne, le même type de données. Ça veut dire quoi? Une colonne qui contient des dates ne doit contenir que des dates. Mais quand je fais des dates et des textes, ou des dates et des nombres. Une colonne qui contient du texte, du texte. Une colonne qui contient des nombres ne doit contenir que des nombres. Donc, on a les caractéristiques d'une base de données. Une liste fixée, une base de données, il doit donc répondre à ces critères-là. Il doit répondre à ces critères. Alors, je passe donc à la pratique. Alors, pour pratiquer donc des tableaux croisés dynamiques, donc j'ai cet exemple-là. Il s'agit de quoi? Il s'agit d'un ensemble de revues. Bon, كلمة أنا نهضرو على واحد المكتبة ولا واحد نامبورت كيل ولا هيئة من الهيئات ولا مدرسة ولا المهم عندها واحد الأرشيف ديال المجلات ديال الجرائد والمسائلات والصحف من مختلف البلدان كاين مصر والمغرب وتونس والجزائر إذا أنواع من هناك عناوين متعددة كل عنوان عنده رئيس التحرير ديالو ديال العنوان تاريخ بداية الإصدار تاريخ نهاية الإصدار نوعية الإصدار بمعنى دوري غير دورية سنوية فصلية شهرية إلى آخره هنا هناك نوعية الإصدار وهذا خاص بالمجلات ثم الأعداد المتوفرة هنا مثلا هذه المجلة اللي سميتها آفاق اللي هي ديال المغرب هي غير دورية عند هاد الأرشيف كنلقاو 34 عدد 34 عدد من هاد المجلة ثم مجموع الصفحات ديال هاد 34 كنلقاو 7410 ديال الصفحات الثمن ديالها 10 ثم الثمن الإجمالي هو 340 لأن 10 مضروب في 34 تعطينا 340 وهكذا إذا عندنا واحد العدد مهم عندنا هنا 105 ديال الأعداد ديال العناوين عفوا وبغينا نستخرجوا هنايا مجموعة من معطيات من الجداول اللي كتسمى لي تابلو كروازي ديناميك انطلاقا من هذا إذا هذا الجدول اللي عندي هنايا هو عبارة عن اون باز دو دوني سي اون ليست بيان سور سي اون باز دو دوني بوركوا Parce que d'abord, يعني نشوفوا دوك لي كريتير. Chaque colonne a une en-tête. هاد لا كولون اللي هنايا عندها لونتيت سميتو الرقم. لونتيت ديال هادي هو العنوان. رئيس التحرير إلى آخره. هادو هما لي زونتيت دو دي كولون. هاد لي زونتيت قلنا سو سون دي شون دو لا باز دو دوني. لي زونغوجيسترومون هما هاد لي ليني. شاك لين سا روبريزونت ان انغوجيسترومون. Donc je n'ai pas de colonne vide, toutes les colonnes sont remplies. Et je n'ai pas de ligne vide. Je n'ai pas de ligne vide. Mais vous avez des cellules qui sont vides. Bien évidemment, ce n'est pas important. C'est pas. C'est pas. Smettons. Mais ce n'est pas un problème. Alors, je n'ai pas de la colonne vide. ميم مع مع لونتيت ديالها المهم خص على الاقل يكون لونتيت ويكون واحد ولا جوج ديال لي زيموس سي با ان بروبليم ملي كيكونوا عندنا دي سيلول فيد دي سيلول فيد سا سا نامبيش سي با سي با تروازيام كريتير هو لي تيب لي تيب دو دوني فهاد الرقم لو تيب دو دوني هما لي نومبر بون هنا عندي كلشي ستوندار تنشوف هنا في الاكسل كلشي عطاني غير ستوندار
مثلا هنا نقدر نعطيه دي نومبر، نعطيها ان تيب دو دوني، عطانا نومبر بيان سور، هنا نورمالمون غادي يعطينا نومبر، هنا عطانا ستوندار ما بغيتش ندير فيه النومبر، ثم هنا سو سون دي دات نورمالمون، ولكن هنا غير لاني دو لا دات، داكشي علاش انا جي با جي با موديفيي هاد لو تيب باش نولي دات، لان لا دات علاش اشنو هي لا دات؟ يكون فيها لو جور لو موا اي لاني، هنا سو سون وداكشي علاش خليتهم كوم كوميتون دي نومبر ستوندار دي فالور ستوندار. نخلي هنا سو سون دي شون تكستويل، دي شون تكستويل اي دي شون نوميريك اكسيتيرا. Voilà donc en ce qui concerne les critères de base de données. Tout la table je l'ai transformée en tableau. Vous allez voir, l'onglet de l'outil de tableau. Donc, la liste, c'est une base de données. En plus que cela, je l'ai transformée en tableau. Le tableau, donc, se met au tableau 1. Donc, c'est pour simplifier les choses. On a smito le bzaf. من خلال الأشرطة اللي سميتو السابقة، ثم حتى في القسم ركزت على هذه المسألة أنه ملي تكون عندي أون ليست ملي نحولها إلى أن تابلو سو فورم دان تابلو، ألوغ بزاف الأمور كتسامبليفيا، بزاف ديال الأمور كتسامبليفيا، وبالتالي هنا ما كاينلاش باش نعاود نشرح هذه الأمور. فوالا دونك لا طابل اللي غادي نستعمل. دوزيام شوز في هاد لا في دو كالكول j'ai mis les tâches à réaliser. Donc j'ai écrit les tâches à réaliser, donc les tableaux croisés à créer. On a une liste de 17 opérations, c'est-à-dire 17 tableaux croisés dynamiques. Bon, j'ai choisi des tâches très simples. Hein? Donc, pour analyser donc la base de données, j'ai mentionné quelques idées pour donc créer ces tableaux croisés dynamiques. Alors, je commence par le premier. عدد العناوين الموجودة في الأرشيف. Donc, هنا دانجا الأرشيف خصني نعرف عدد العناوين. Bon, bien sûr, c'est facile, باش نعرفهم. Il suffit de chauffer le dernier numéro, c'est-à-dire 105. Bon, c'est énorme, mais on a des milliers de lignes, des centaines de milliers de lignes. Il est évident que l'Amalia, c'est plus faisable. Hein? Ça demande beaucoup de temps pour la réaliser. غير واحد المساله اخرى قبل ما ندخل هاد لي طابلو باش قبل ما نصاوب لي طابلو كروزي ديناميك، كاين مساله اخرى في القضيه ديال لي دوني ملي كيكونوا في هاد لي كولون. il ne faut pas mettre des espaces يعني au début des champs، يعني هاد محمد هذا ما يكونش حتى اسباس قبل منه. هنا ما عنديش، انا ما عندي حتى شي اسباس، انا كنحرك لا توش فيغ لا دروات، ما كاين يعني سافيتير ما كاين حتى هاد ليسباس اللي كيبان هنا. شنو من كاين هاد ليسباس اللي كتشوفوا هنايا فين كاين؟ كاين غير في هاد المساله درت هاد لي تابولاسيون، ولكن هادو ما كيعتبروش دي زيسباس، يمكن نحيدو. سو نو سون با دي زيسباس، لان لا بروف انه بغيت ندير لا سيليكسيون ما كايناش. ثم ما يكونوش دي زيسباس ابري شاك انروجسترومون، ما يكونوش دي زيسباس. Sinon, les radins de la synthèse ou les radins des tableaux croisés dynamiques, car il y a des choses, les machines à 100%. L'exemple, les qui connaissent pas ça, au Damad Mohamed, machines, ou les Naoutani Mohamed, les Ashari, ou ma fiche l'espace, raki, à Tabrom, juge, m'khtalfi. Donc, là, normalement, khasni, la vidéo khas, la hadmus aladiel. Le compactage des données fois le tableau fois la base de données mais tous les salha à 100%. Donc le travail, le gros travail à faire, c'est au niveau de la base de données,
اولا كنديروا لا سيزي ديالها، ثم ملي كنديروا لا سيزي ما نديروش اخطاء، ما نديروش دي زيسباس زايدين، ما نديروش دوتر كاركتير دوتر كاركتير سبيسيال اللي ما كيبانش وهو كيدير لنا مشاكل من بعد. دونك جو كومونس دونك جو دوا كريي ان طابلو كروازي ديناميك كي فا نو دوني لو نومبر ديال لي ريفو اللي كاين في الارشيف. Voilà, donc comment faire? Il suffit de sélectionner ou de placer la souris à l'intérieur de la base de données et de passer par insérer tableau croisé dynamique. Donc, il a délimité la base, donc Excel est très intelligent, il a délimité la base de données, les données, il me propose une nouvelle feuille de calcul. Bien sûr, je peux choisir l'emplacement fausse de la feuille, la feuille kbira, une fausse de la feuille. Sinon, je peux faire une feuille déjà existante. Voilà, il vaut mieux donc utiliser une nouvelle feuille de calcul. OK. Alors, donc, Naya, je vais expliquer un petit peu la feuille de calcul que nous avons. Comme résultat, je nous fais la zone. Tout d'abord, la zone. Normalement, le tableau croisé qu'on va générer. Tout une liste de champs. Les entêtes le tableau de base de données, le raqm, le unwan, l'akhiri, le tamal ijmali. On le retrouve donc. الرقم العنوان رئيس التحرير الى اخره حتى الثمن الاجمالي. دونك هنا لا ليست دو شون. دونك هنا سي واحد لو فولي شون دو تابلو كروازي ديناميك. اي بوي فو زافي هنا كاتر زون اللي غادي نحاول نخدموهم. كاين واحد لا زون اللي كتسمى فلتر، لا زون دو كولون، لا زون ليني، ثم لا زون دو فالور. لا زون دو فالور le tableau c'est d'ailleurs le tableau va être بحال هكذا كيكون فيه لي لين اي لي كولون. يعني الحاجه اللي غادي يكون في لي لين غادي تكون هنايا، يعني تكون في البدايه. اللي غادي يكون في لي كولون غيكون بحال هكذا، لي كولون هكذا، لي لين هكذا. ثم لو فلتر كيكون من الفوق، كيكون كيتدار لي شون دو فلتر كيكونوا من الفوق. ثم هنا لا زون دي فالور سيتادير le croisement entre les colonnes مع les lignes غنلقاو دي فالور، دي فالور rien que دي فالور numérique hein. On peut pas mettre des choses qui ne sont pas numériques hein. On parle des valeurs numériques. Voilà, ثم nous avons donc had l'onglet outils de tableau croisé dynamique اللي فيه deux onglets analyse et création. Alors في l'analyse nous avons des outils de travail. كاين عندنا واحد لو جروب لو شون اكتيف، يعني بور لو ديبلاسي فيغ لو هون ولا ديبلاسي فيغ لو فا. كاين تو دابور اوبسيون دو تابلو كروازي ديناميك، ثم لي فلتر، ثم لي جروب لي فلتر، ثم لي دوني، ثم اتسيتيرا لي زوتي اتسيتيرا. دونك هنا يمكن هنا القضيه ديال لاكتواليزاسيون دو دوني، يعني كما قلنا lorsqu'on obtient un tableau croisé dynamique ou une base, on ajoute à la base de données des éléments ou là on supprime des éléments pour mettre à jour le tableau dynamique. Bon, on peut passer par actualiser, aucune autre méthode à faire. Ou là, on a le graphique croisé dynamique. Mumkin dire bla le tableau ou là mumkin عاوتاني انطلاقا من le tableau croisé dynamique. On peut tracer donc des graphiques croisés dynamiques. Des graphiques croisés dynamiques. Ou le bouton là qu'on va utiliser insérer graphique croisé dynamique. Hein. Donc qu'on fait de l'analyse ou qu'on va utiliser insérer. Alors, chauffe donc là où on a rejoint, je ne vois rien dire. Ou à date d'un avion, mais aujourd'hui dans l'archive, c'est facile, c'est très simple. Alors comment faire? Donc
ناخذ هاد العناوين، عدد العناوين اللي كنقولوا عدد العناوين، دونك هنا سيت اون فالور، يعني غادي نجي لي فالور، تندير العناوين هنايا مباشرة، عطاني هنا نومبر ديال العناوين هو 105، دونك سي سكو نوفولو، يعني سي لا ريبونس اكزاكت. قلنا بانه راه عدد العناوين هما 105، دونك il suffit de placer donc un seul clic و كيعطينا هاد النتيجة المرغوب فيها. نجو لا دوزيام طاش، عدد العناوين لكل نوع من انواع الاصدارات، عدد العناوين لكل نوع من انواع الاصدارات. اشنو هما الانواع الاصدارات اللي عندنا؟ عندنا غير دورية، فصلية، شهرية، غير دورية دائما، كاين نصف سنوية الى اخره. اذا كل عنوان من العناوين فصلية خصني عدد العناوين اللي كاينين هنا. بون هنا باش نصاوبوا هذه العملية خاصنا نيت سميتو سي با ايفيدونت، خصنا كل دور كل نوع اصدار خص قدامو يكون عدد العناوين. غنشوفوا كومون سو فير وديما غادي نبقاو في هاد لا في دو كالكول. ما كاينلاش نسجلوا هاد لي طابلو، نبقاو نصاوبوهم ثم من بعد. الوغ بوغ ايفاسي هاد لو طابلو il suffit de déplacer هاد العنوان هنا. دونك هنا ما بقاش عندنا داك الطابلو الاولاني، دابا غادي نصاوبو لو دوزيام طابلو. لو دوزيام طابلو بيان ايفيدامون يمكن ليا نسجلو داك الطابلو، نسمي هنا السميه ديال هاد لافوي ونخليها ونعاود نصاوب انوتر طابلو كوازي ديناميك. انا غادي نخدم دائما في نفس لافوي دو كالكول، ما غاديش نحتفظ بهاد لي طابلو. الوغ لو دوزيام شوز دونك لنا لا طاش سويفونت، عدد العناوين لكل نوع من انواع الاصدارات. دا سي فاسيل، دونك غادي نجي لافوي نيميرو ان توجور، عدد العناوين، اذا العناوين لكل نوع من انواع، اذا نوع الاصدار ستو il suffit de placer الاصدارات هنايا. هل اسبوعيات العدد العناوين فيها 4، الدوريات 1، ربع سنوية 1، الى اخره. دونك تلاحظوا افيك دو كليك جي لو ريزولتا، ولكن الا بغيت ندير هذه العملية بيدي غادي تطلب لي وقت طويل. فوالا دونك نمشيو للطاش سويفونت، للطاش سويفونت باردون كوم سا. الوغ عدد العناوين لكل نوع من الاصدارات حسب كل بلد، اذا هنا نفس الشيء ولكن غادي نشوفو على حسب كل بلاد، على حسب كل بلاد. دونك جو باس على في نيميرو ان. دونك يسوفي باش نزيد على اذا بالنسبة لكل بلد، انا غادي نزيد غير البلد هنايا في هاد الكولوم، وكيعطيني هنا الجزائر الاسبوعيات ما عندوش، وما عندوش الدوريات، وما عندوش ربع سنويات. هنا باش يبان يمكن لي نزيد لي ليني ديال لو طابلو باش تسهل عمليه القراءه. اذا الجزائر ما عندوش لا اسبوعيات ولا دوريات ولا ربع سنويه. هنا اللي عنده فقط سنويه الى اخره، في سنويه كاين واحد، شهريه واحد، 8 غير دوريه الى اخره، وما عندوش نصف شهريه الى اخره. بالنسبه لمصر عنده 4 ديال الاسبوعيات وما عندوش الدوريات وربع سنويه، ثم الاخر والاعداد راه كاينين. ثم بالنسبه لهذا الطابلو ديناميك زاد لي هذا التوتال، ثم لو توتال هنايا، لو توتال جينيرال هو 105، 44 في مصر، 6 في تونس، 37 في المغرب، و 18 في الجزائر. دونك هنا سي تري امبورطون. ثم هاد لا ديسبوزيسيون اللي درت هنا البلد ونوعية الاصدار، هنايا راه ممكن ندير العكس. داكشي علاش كنقولو هنا بيفوتي، جو بو بيفوتي باردون.
لاحظوا بانه لوغسكو جي كليك على الاكستيريور ديال هذا لو طابلو ما بقاش عندي لا ليست دو شون، دونك جو دوا كليكي سو الانتيريور دي طابلو باش تبان ليا. دونك الا حيت الا درت انا البلد هنايا ودرت النوعيه هنايا بح سي لا ميم شوز. دونك هنا اون بو بيفوتي اونتر لي كولون اي لي ليني وكنقلبوا على احسن بريزونطاسيون، يعني لا بريزونطاسيون اللي كتكون مينيمال. هنا جو كوا كو سي با لا بريزونطاسيون مينيمال. الو كيبان ليا بانه احسن هكذا البلد في الكولون ونوع نوعيه الاصدار في لالين في ليلين الاصدار، ثم هاد لو شون ديما كيكون طويل نورمال ولا بحال بحال الجزائر المغرب تونس. علاش؟ لان غير هاد لو مو ايتيكيت كتزاد هنا، داكشي علاش كيكون طويل. ثم بون السؤال الموالي للطاش، دونك عدد العناوين لكل 80 من الأثمنة. إذا عدد العناوين لكل 80 من الأثمنة، تتلاحظوا هنايا كل مجلة ولا كل غوفيو كاين عندها الثمن ديالها. الأثمنة اللي كاينين هو 15 10 و 20، كاين 20 عندي هنايا، عرفت فين كاينه فوالا. دونك الأثمنة اللي كاين 10، كاين 5 10 5 10 15 و 20. اذا اللي عندهم اللي بغينا في هاد لاطاش او في هاد السؤال عدد العناوين لكل 8 من الأثمنة، يعني ان شحال من عنوان اللي ثمن ديالو 5 دراهم، شحال من عنوان اللي ثمن ديالو 10 دراهم، شحال من عنوان اللي ثمن ديالو 15 درهم. Alors pour ce faire, donc je vais annuler. Alors pour annuler had l'omor, il m'a cliqué on jar, il m'a mché inam ou bacharatan, qu'on clique à le valet, ramcha, qu'on clique à l'estar, ramcha. Voilà. Donc, adad glna, adad l'anawin, donc na, tout de suite, ma radish na fikr radin de l'anawin hna. Adad l'anawin. لكل 80 من الأثمنة، ثمن هنايا، ثمن ها هو 5 دراهم كاين 27 عنوان اللي الثمن ديالهم 27 درهم، 10 ديال العناوين الثمن ديالهم 53 درهم، عفوا 53 عنوان اللي الثمن ديالهم 10 دراهم، 14 عنوان الثمن ديالهم 15 درهم وإلى آخره. فوالا دونك بالنسبة للسؤال، pardon ديما كنمشي هنا. ديما بالنسبه للسؤال الرابع، السؤال الخامس، عدد العناوين لكل 80، دائما عدد العناوين لكل 80 من الاثمنه حسب كل بلد. دونك بحال هنا، دونك سي سامبل، نخلي نفس الشيء وندير هنا البلد، نزيد هنا البلد فقط. الو دونك هنا المجلات اللي الثمن ديالها 5 دراهم كاينين جوج في كاينين جوج ديال الجزائر، 6 ديال المغرب، جوج ديال تونس و17 ديال مصر. لو توتال ديالهم كلهم اللي عندهم اللي الثمن ديالهم 5 دراهم هو 27 وهكذا. فوالا لاطاش المواليه، الثمن الاجمالي للارشيف. واش غادي نقول انا شحال الثمن ديال هاد لاشيب كولو؟ الا بغى مثلا شي واحد يشري كلشي هاد الان سميتو، نشوفو هاد الثمن الاجمالي. اولا مثلا بالنسبه لهاد الهيئه الى خص باش تعرف شحال باش غادي يتباع، يتقام عليها ولا تباع هاد لاشيب كلشي. دونك فوي ان كلشي هادشي غادي نحيدو بحال هكذا، نحيد البلد ايضا. بغينا الثمن الاجمالي ديال لاشيب كلشي، دونك بما ان الثمن الاجمالي غادي نخدم بالثمن الاجمالي سوم. هذا هو الثمن ديالو تو سامبلومون. علاش؟ لان خصني لا سوم ديال هاد الثمن الاجمالي، الثمن ديال الاجمالي شي كولو اللي هنايا ندير لا سوم. بون يمكنني نديرو هنايا نشوف واش داكشي صحيح ولا لا، مغاديش ندير في هاد السيلول، لان ملي كندير هاد السيلول كتزاد لا طابلو دوني. غادي ننزل واحد شويه باش ما اسميتو. دونك غادي ندير لا سوم،
سوم وغادي ندير اونتري عطاني 44855 وغادي نشوف اسكو سي جوست وي 44855 دونك سي جوست دوي جو في سوبريمي هاد لا سوم باش ما ديرليش دي بروبليم ثم لا طاش المواليه السؤال الموالي الثمن الاجمالي للارشيف شفناه دابا الثمن الاجمالي للارشيف لكل بلد نشوفوا مثلا الجرائد ديال المغرب شحال الثمن ديالهم كلها ديال مصر ديال تونس دونك غادي نشوفوا الثمن ديال الجرائد ديال كل بلد في ان توجور دونك هنا جانيو دونك غادي ندير الثمن الاجمالي شفتوا هنا راه كاين عندنا اون سوم والبلد الجزائر الارشيف يعني ديال المجلات يعني مجموع ثمن مجلات ديال الجزائر هو 1105 درهم مجموع ثمن المجلات ديال المغرب 3845 الى اخره حتى في الاخر عندنا 48855 ريال درهم بالنسبه للمجموع الجميع لا تاش سويفونت مجموع اعداد العناوين المتوفره في الارشيف هنا دابا شنو بغيت شحال ديال العناوين المتوفره يعني دابا بغيت نعرف شحال من مجله كاينه ماشي شحال من عنوان بغيت العناوين المتوفره يعني المجلات المتوفره شحال من مجله كاينه في الارشيف شحال من مجله كاينه في الارشيف انا نرجع هنايا دونك شحال من مجله كاين في الارشيف ما يهمني البلد ما يهمني دونك هنا غادي نخدم على الاعداد المتوفره باش نشوفوا في لاباز دو دوني شنو هو المقصود عندي هنا الاعداد المتوفره هذا خصني نحسبهم خصني ندير هذا المجموع هذا المجموع ديال هذه الاعداد المتوفره ممكن نديرو بهذا هاد لاسوم ديال لاسوم تعطيني 7064 عدد 7064 مجلة بيان ايفيدامون راه كاين فيهم لي مثلا هنا عندنا 172 ديال هاد المجلة القاهرة انا بغيت نعرف شحال من كتاب شحال من مجلة كاينة في الارشيف سكيفي دونك كيفاش غادي ندير غادي ناخذ هنا الاعداد المتوفره ها هو عطاه في ان سول كليك عطاني هاد لاسون السوم ديال الاعداد المتوفره اذا دابا جاوبت على هاد مجموع الاعداد المتوفره دابا خصني مجموع اعداد العناوين المتوفره في الارشيف حسب كل بلد وغادي ندير واحد الميديان الى ممكن مجموع اعداد العناوين المتوفره على حسب كل بلد نشوفوا كيفاش غادي نديرو اذا نبقى الاعداد المتوفره يل سوفي باش نزيد هنا بلد الجزائر 109 ديال الجرائد المغرب 419 مصر فيها 5892 اللي كاين في الارشيف ثم من بعد دونك هنا سي بانال سي فاسيل دونك لا تاش سويفونت مجموع عدد العناوين المتوفره في الارشيف حسب كل نوع اصدار هنا نسينا ما درناش واحد الميبيان سي نعاود نرجعو ليه باش نصاوبو الميبيان ممكن ندير لا سوري هنايا وندير الميبيان ولكن هنا راه غادي يعطيني توتال غادي نشوف سينو ربما واش غادي يعطي توتال ولا ما غاديش يعطي توتال غادي يجمع بين التوتال ولا لا دونك في الاناليز جرافيك كروازي ديناميك الو اشنو عطانا عطانا دونك هاد الارقام غادي ندير اوكي دونك ما دارش معاهم لا سوم دونك دار الجزائر المغرب تونس مصر وفي هاد التابلو ممكن
نخدمو كما كما كنخدمو لي الطابلو عفوا كما كنخدمو لي جرافيك ديال. غير هنا كاين واحد لا كاركتيرستيك تري انتريسونت اللي تزاد في هذا الطابلو، هو القضيه ديال لي فيلتر. ممكن مثلا ندير غير المغرب وتونس ومصر، المغرب وتونس ومصر، هنا كندير دي فيلتر وما عندناش لي فيلتر في لي جرافيك اللي هما عاديين. نخدم مثلا المغرب وتونس باش نقارن بيناتهم، سينو نقدر ناخد كل شيء. اوكي، في نفس الوقت عندنا توت لي بوسيبيليتي باش نزيد مثلا لي تيتغ دي زاكس، باش نزيد يعني كيما شفنا في لي زيتيكات، كيما شفنا دونك في لي طابلو اللي عندنا هنايا اللي شفنا اسمه. Voilà, donc je vais su le supprimer, je vais l'annuler et je passe à la tâche suivante. مجموع أعداد العناوين المتوفرة في الأرشيف حسب كل نوع إصدار وحسب كل بلد. المتوفرة حسب كل نوع الإصدار ثم على حسب كل بلد. كيف ذلك؟ دونك عدد الأعداد المتوفرة غادي ندير البلد هنايا وغادي ندير الاصدار، نوعيه الاصدار هنا. فوالا، دونك مثلا الاسبوعيه في كاينه في مصر وفيها 1688 1688 عدد متوفر، يعني بالنسبه للاسبوعيات اللي كاين في مصر. بالنسبه للمغرب كاين واحد الدورية، بالنسبة لربع سنوية واحدة اللي كاينة في المغرب إلى آخره، أن الأعداد تتعبر على هاد الأمور. ثم هنا كاين هاد سميتو لو توتال جينيرال، ثم لو توتال جينيرال هنا. هنا إلا ما بغيناش هاد لي توتو جينيرو راه ممكن نحيدوهم، كاين أوبسيون دي تابلو. وممكن هنا في لاكرياسيون جو كونو كاين غير في وفوالا في لي سو توتو ولا لي توتو جينيرو، هنا نقدر نو با افيشي مثلا لي سو توتو، ما كاينينش عندنا لي سو توتو هنا، لي توتو جينيرو ديزاكتيفي، سينو اون بو ديزاكتيفي اكتيفي لي لين اي لي كولون. فوالا، دونك الا ما بغيناهمش كنحيدهم من انطلاقا من هذا. Voilà, donc la tâche suivante. مجموع عدد الصفحات الصفحات لكل نوع من الإصدارات. مجموع عدد الصفحات لكل نوع من أنواع الإصدارات. أيضا هنا سي فاسيل. دونك مجموع الصفحات لكل نوع من أنواع الإصدارات. نوع الإصدار، أنا البلد ما عنديش هنايا. نوع الاصدار خصو يكون هنا مثلا. مجموع الصفحات هو مجموع الصفحات لكل نوع من انواع الاصدارات. الاسبوعيه مجموع الصفحات ديالها هو هذا، الدوريه هو هكذا، الربع دور سنويه كذا. اذا مجموع الصفحات لكل نوع من انواع الاصدارات هو هاد لو طابلو اللي عندنا الان. لا تاش سويفونت، معدل ثمن كل نوع من الاصدارات. معدل ثمن كل نوع من الاصدارات. دابا غادي نهضروا على المعدل ديالاش، ديال كل نوع من انواع الاصدارات. دونك نوع الاصدار يكون هنا، وهنا خص يكون فيه معدل ديال الثمن، دونك ماشي مجموع الصفحات، غادي نشوفو الثمن. الثمن ماشي لا سوم، خصني المعدل. باش نبين هنا المعدل، جو كليك اون فوا، ثم غادي نختار هاد هنا بارامتر دو شون دو فالور، ثم هنا غادي نختار مويان. فوالا دونك لا مويان ديال الثمن ديال كل دورية وكل نوع إصدار. كيفاش كيحصل على هاد الثمن؟ مثلا كناخدو مجموع ديال
إلا عندي مثلا ثانوي، عندي خمسة ديال الثانويات مثلا كمثال، تنقسم الثمن ديالها على خمسة، يعني كنجمع الأثمنة وتنقسم على خمسة. دونك هنا المعدل راه معروف، المعدل ديال كل سميتو. إذا هنا في هاد الطوطة ما عنده الثمنة، ممكن ما نح اون بو نو با لافيشي. لا تاج سويفونت، عدد عناوين و، إذا هنا عدد العناوين و مجموع الصفحات و معدل مجموع الصفحات لكل نوع من الإصدارات. إذا هنا ثلاثة الحوايج، عدد العناوين، مجموع الصفحات، معدل مجموع الصفحات لكل نوع من الإصدارات. إذا أنواع الإصدارات غيكونوا عندي هنايا، غيكون دائما نوع الإصدارات. ثم هنا عندنا مجموع العناوين، دونك غادي يكون العناوين، مجموع العناوين، مجموع صفحات، غادي نزيد عليها مجموع صفحات. إذا غادي نجيب الصفحات فين هما، مجموع الصفحات غادي يكون عنده، وهنا غادي يكون فيه نصهم. هنا سي لو نومبر، علاش؟ لأن اون بو با اجوتي دي عناوين، لابد يكون لو نومبر ديالهم. دونك مجموع الصفحات خص يكون لا سوم ديالهم. ثم اخيرا معدل مجموع الصفحات لكل نوع من الصفحات. اذا هنا خصني معدل ديال مجموع الصفحات، معدل ديال مجموع الصفحات إل سوفي نعاود نجيب عدد الصفحات، مجموع الصفحات، ونعود نديرو هنا. غادي نطلع هذه شويه هكذا، غير هذه ما يعني شتو مجموع الصفحات درتو جوج خطرات، لو دوزيام شتو هنا راه كاين جوج خطرات، ولكن هذا لو دوزيام خصو يكون موين، ما يكونش مجموع، ماشي يكون موين. جو كليك لاسو وغادي ندير بارامتر، وندير هنا موين. فوالا، هذوك دابا معدل مجموع معدل صفحات، مجموع الصفحات، هنا العناوين، مجموع العناوين، فوالا اكسيتيرا. دونك هنا اون بو يعني على حسب الاناليز اللي بغينا اون بو فيغ بوكو شوز. وهنا تلاحظوا غير بلي كليك، كليكي غليسي، وكيعطينا هاد النتائج. لا تاش سويفونت، أقدم تاريخ الإصدار لكل نوع من الإصدارات. أقدم تاريخ بمعنى أقلها، يعني لو مينيموم لكل نوع من الإصدارات. دونك هنا سي فاسيل، غادي نحيد هادشي كلشي. نوع الإصدارات غادي يبقى، وخصني أقدم تاريخ. دونك هنا غادي نجيب تاريخ بداية الإصدارات، بدل ما ناخد لو نومبر غادي ناخد لو مينيموم. لا، أقدم تاريخ لكل نوع من أنواع الإصدارات. لا تاش سويفونت، دونك شفنا هنايا مجموع الأعداد المتوفرة من كل عنوان بالنسبة للمغرب. شنو عندي هنا؟ مجموع الأعداد المتوفرة للعناوين والمغرب. إذا كاين هنا واحد الفلتر، لأن فقط بالنسبة للمغرب، إذا كاين فلتر بالنسبة للمغرب، هنا الأعداد المتوفرة، ثم العناوين. إذا مجموع الأعداد المتوفرة، دونك غادي نجي هنا مجموع الأعداد المتوفرة، نشوفو الأعداد المتوفرة، فين هو؟ هو هنايا البلد المغرب، غادي نجيبو هنايا، أصلا نجيبو هنا البلد. هنا ندير فيه مغرب بدل من مصر، فوالا. ثم هنايا غادي يكون فيه العناوين، العناوين ديال المغرب. دونك هنايا بحال قلنا، يعني لائحة ديال
سميتو المجلات المغربية مع أعدادها. آفاق كاين 34 عدد، أقلام كاين 46 عدد، وأخي إلى آخره إلى آخره. يعني عندنا تقريبا une quarantaine de revues، وكل revue le nombre ديال لي نيميرو ديالها اللي كاينين. فوالا بالنسبة لهاد 13. 13 suivante هو تاريخ بداية الإصدار لكل الأسبوعيات المصرية. إذن كاين هنا تاريخ بداية الإصدار، كاين الأسبوعيات بمعنى أنواع الإصدارات، ثم المصرية بمعنى. إذن هنا كاين جوج ديال لي فلتر، واللي خصنا تاريخ بداية الإصدار. دونك هاد تاريخ بداية الإصدار، دونك هنا غادي نحيدهم ونحيد البلد، ثم غادي نبدا. دونك تاريخ بداية الإصدار ها هو، غيكون هنا ماشي لو نومبر اللي غيكون، غادي يكون فيه لو لا سوم نورمالمون، لأن هنا كيحسب غير العدد. دونك هنا لو تيك اللي نقدروا نستعملوه هو لا سوم، واخا انا ما غاديش يتدار لا سوم، وانما بحيث كينقى واحد واحد، ما غاديش نلقى جوج بحال بحال. اوكي، ثم اذا تاريخ بدايه الاصدار هو هذا، باردون، تاريخ بدايه الاصدار، ثم لكل الاسبوعيات. اذا هنا الاسبوعيات خصني الاسميتو تكون خصها تكون في الفلتر. يعني بالنسبه للاسبوعيات شنو هي؟ هي نوع الاصدار، والمصريه يعني مصر هي بالنسبه للبلد. دونك هنا في لي فلتر خص يكون نوع الاصدار، خص يكون البلد. يعني درنا سبقنا هذا ولا سبقنا هنا سي لا ميم شوز. دونك هنا غادي جو في مونسيوني هنا الاسبوعيات. اوكي، ثم المصرية بدل المغرب خصني ندير المصرية. فوالا، ثم باش يبانو هنايا لكل انواع من انواع اسميتو. اذا غادي نكون مضطر باش ندير العناوين، غادي نزيد العناوين، عفوا تاريخ بداية الاصدار لكل الاسبوعيات المصرية. سكيفي خصني باش نعمر هنايا. دونك باش غادي نعمرو اوبليغاتوار باش ندير العنوان هنا. اذا الاستاذ هي ندير هنا هي اسبوعيه ثقافيه، هي اسبوعيه ديالهم، يعني تاريخ بدايه الصدور هي هذه الى اخره. دونك بالنسبه لاخر طاش هنا في اللي هي كملاحظه، هو انه من الصعب الصعوبه فين كتكون هنا فقط في هذه الجمل التي يعني ملي كان نبغيو واحد لا شوز بيان بريسيز، سيكون صعيب بالنسبه للجمل، يعني صعيب باش تلقى جمله اللي هي تتعبر مباشره او بوضوح على المساله اللي بغينا. هنا آخر حاجة هي عدد العناوين التي بدأت بالصدور خلال كل 20 سنة. هنا تخدم مسألة 20 سنة، 2020 خصني إذا جو دوا غوغروبي خادية ديال بداية الصدور، لأن خصني إذا تاريخ بداية الصدور خصني نقسمو على 20 سنة 20 سنة 20 سنة. علاش؟ لأن مطلوب هنا عدد العناوين التي بدأت بالصدور خلال كل 20 سنة، وخصني هنا عدد العناوين. إذن عدد العناوين هنا غادي يكونوا العناوين، عدد العناوين بيان سور، وهنا غادي يكون تاريخ بداية الصدور. ديجا هنايا مالوغوزمون جي ديجا في جي با، دونك ما حيدتش هذاك الفلتر اللي خصو يكون. دونك هنايا اولا نوعية الصدور خصني نحيد الفلتر ديالها. اوكي،
سندير تو. ثم بالنسبه لهذا تاريخ بدايه الصدور خصني نحيد هذاك الجروبمون اللي كاين باش نحيدو باش كليك هنايا، لان ديجا هذاك الجروبمون درتو ديجا انا شخصيا. لا باردون خصني نديسوسيي. فوالا نورمالمون هادشي اللي غادي يعطيني دونك كيعطيني هنايا تاريخ بداية الصدور، وهنا كيعطيني لو نومبر ديال العناوين، وهنا كيعطيني كلشي. ها كيعطيني كلشي، كل واحدة هنا مثلا فيها أربعة ديال الف اللي بادين في 2008 إلى آخره. هنا المجموع هو 105 بيان سور، ولكن شنو بغيت؟ بغيت كل يعني جو دوا غوغروبي اللي بغيت، جو في غوغروبي هاد التواريخ باش تولي 20 سنة 20 سنة 20 سنة. نقدر نغروبيها بالطريقة اللي بغيت، دونك يسوفي دو كليكي بلا دروات وندير هنايا غوغروبي باردون غروبي. هنا كيقترح علينا الحاسوب 10 10 ديال السنوات، 10 10 انا غادي ندير هنا 20. ولكن قبل ذلك هاد المسألة ديال ديال الجروبمون كتهم بزاف القضية ديال التواريخ. هنا مثلا عندي غير سنوات، لذلك لو جروبمون كيكون كنختار لو نومبر دو داني يعني كوم بيريود. ولكن افترضوا انه عندنا هنايا دي دات دي فغي دات سيتادير اللي فيهم لو جور لو موا اي لاني. دون سو كان لا لو ليكسيل كيقترح علينا لي جروبمون بحال مثلا اسبوع لي سيمين باغ سيمين باغ موا باغ تريمستر باغ سيمستر باغ اني ايتترا. دونك هو كيقترح علينا واحد المجموعه من لي جروبمون. هنا الاقتراح اللي كيكون اللي عندنا هنايا فقط هو العدد السنوات، يعني ديبي اي فان، يعني بدات مثلا من 1876 76 هي واحد يعني اقدم تاريخ ديال بداية الصدور. ثم اكبر تاريخ يعني احدث تاريخ هو غيكون في الاخر 2014، يعني شفناه في سميتو دونك 2014. وبالتالي هاد لو جروبمون هو الى ديتكتي لا بروميير دات الى ديرنيير لا ديرنيير دات. انا غادي ندير هنا 20، كتب 20 اوكي. سكيفي دونك هنا كيعطينا هاد لو طابلو كو فو فوايي. دونك 3 ريفيو سون يعني تصدرات من خلال هاد 20 سنه من 1876 الى 1895، 4 في هاد 20 سنه، ثم 29 في من 1996 الى 2015. وهنا ممكن نصاوبو عاود تاني نطابلو كروازي ديناميك. هنا غير باش نصاوبو فقط، ولكن ما عندو حتى معنى. فوالا ديريكتومون يمكن نختار نامبورت كيل تيب دو غرافيك، ها بحال كيما شفنا لي كورب ايتترا. هذا اللي كيستعمل بزاف. اي فوالا دونك اون بو دونك. وهنا عاوتاني كاين عندنا لي فيلتر، اون بو دونك فيلتري لي دوني على حسب لو بيزوان، على حسب لو بيزوان. دونك بهذا انهي هاد الشريط، واخا انني طولت فيه شويه، ولكن كان ضروره باش نشرح لو ماكسيموم دو شوز. هنا درت تمارين، وكما قلتنا بالنسبه اللي هو صعيب هو القراءه ديال هاد سميتو. كيكون من الصعب مثلا في اسئله باش يعني ديتيكتي سكون فو، بس سينو هنا راه كتجي من القضيه ديال الاناليز، لان الانسان اللي كيبغي يدير اون اناليز اي دونك يل فا شيرشي كيلكو شوز، يل فا شيرشي اون انفورماسيون في لا باز دو دوني. On cherche des informations dans la base de données. À partir de ces informations,
on essaie de créer des tableaux croisés dynamiques. Bon, je vous remercie donc. كنتمنى ان هاد الاشرطه التي خصصتها لهذا البرنامج الاكسل 2016 انها تفيدكم. وبالمناسبه راه هذا الشريط هو الشريط رقم 21، اذا خصصت 21 شريط لهذا البرنامج. أتمنى أن تفيدكم. قمت بهذا المجهود لأنه ما كانش عندنا فرصة في القسم باش نشوفوا هذا الجانب ديال الإكسل، يعني فرحت على راحتنا. ركزت بزاف على الجرافيك، علاش؟ لأن الجرافيك غادي تهمكم أكثر. ثم ان هاد لي باز هاد لي طابلو كروازي ديناميك ايضا ممكن تستعملوها، وكيتستعمل بزاف في مثلا في قضيه ديال لي طابلو دو بور بور كري دي طابلو دو بور، دونك بو باسي بار لي طابلو كروازي ديناميك. فوالا، دونك جو فو ريميرسي وشكرا مره اخرى، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.